السلام عليكم ملګرو، سوا وخت مخکې چې کوم د ملګرو مان سوال کړو وای اجي سره چې کوم زنانه راځي، آیا مطلب لکه دوی سره دنده چې کوم د دی هغه حجره ده، مطلب لکه یا هغه ځای دم والا دوی سره په هغه ځای کې زنانه وي یا نارینه وي، لکه نمبر ممبر د پاره کا نمبر چې اخلي راخلي هغه سوال چې کوم نن حل شو، ځکه چې دې زنانه کوم خبره وکړي نو هغه تاسو مکمل ووره. بل دا خبره بالکل صحیح دي، صحیح ده. دا ویډیو مکمل تاسو وګورئ بیا خبر ہے کو. السلام علیکم، ڈی ٹین کی پشاور ایئرپورٹ کی ہم اور کراچی میں راغل حجی صاحب سب کا علاج لپار ذرا راغل ہوں اور 2020 کے لیے ذرا راغل ہوں دسمبر کے پل فیملی سرا، 2021 کے جنوری کے ذرا غلوم پل فیملی سرا، اس 2021 کے اکتوبر کے ذرا لما بولنے سے پاؤں نظر علاج کے سلسلہ کے ڈیر زیادہ غرضما در پدر ڈیر زیادہ در پدر غرضما لسکالوں نے علاج سلسلہ کی ہمیں مت دا سے فائدہ اور دا سے شفا ماتا نو ملاؤ شری اللہ شکر دے دل کا نماتا دیر زیات فائدہ ملاؤ شلا اور دیر زما مطلب فرق را گئے دا حجی صاحب چی کمی وظیفے راکڑے ہوئے ابھی سر زما دیر زیات گزارا شوے دا اور دیر فرق ماں کے راگا لے دے دی ویڈیو جوڑو لو مقصد زما دا دے چے حجی صاحب کا چینل مانوا دا سے خلقوں کا تل چاہیے ویٹ کمنٹس کئی اور حجی صاحب لپارے دا کمنٹس کڑی دی چتا سو پلا خز ذات دل تک مرا والی حجی صاحب تا دا بالکل غلط خبر دی من را غلی و حجی صاحب سے قدرے درے تیرے حجی صاحب دیر زیات یو عزت والا اور دیر عزت مند انسان دے چکلا حجی صاحب علاج کئی نو آغ دوران کی دا حجی صاحب کور والا مطلب دا حجی صاحب خزا والا اگر سارا ناس تبھی اور حجی صاحب سے تقریباً پنجشپگ وہ کسان نورم ناستی خز ذات ناستی اور اغتول یوزائے زی دن اور یوزائے علاج کئی اور دیر عزت سر یو خز ذات لا دیر رسپیکٹ ور کئی دیر عزت ور کئی حجی صاحب منگا دیر احسان مند ہو چا منگا علاج ہو کو دیر زیاد اور منگا دیر زیاد فائدہ کی راغلی انہوں زمان آگے خلق کو ریکویسٹ ہے چا کم خلق کا دروغ ہو الزامون لگئی پا حجی صاحب مانے نو باز راشئی حجی صاحب مانے الزامون ملا گوئی دا سے خلق بھئی چی آغا خزی بڑی ری تکلیف کی آغای با علاج لر حتلل غواری اور تا سو خلق پی الزام لگوئی نو خلق خلق اللہ ذہن نیگٹیب مجھوڑا وئی برای مربانی نو سا سو بڑی رغت احسانی پا منگ مانے اور بلا خبردار چی نور پا گتا ماندے نپٹی گی دا حجی صاحب سو چی دنو ہی سم نشی کولے اللہ تعالی حجی صاحب لیو دیر غٹ مقام ور کڑے دے اگر کسو لگا نشی راوستے اگر چی سوکلر شی چاہتا تکلیفی اگر راشی اور اگر فائدہ و سروشی دا اگر شفاوشی اگر تا پتہ لگی باقی چی کم دے نو نور پا گتم وان دینا پٹی گی اور حاجی صاحب اللہ تعالیٰ یو مقام مرکڑے دے اگر انشاءاللہ نہ کمی گی اگر کے اللہ تعالیٰ نورا نورا ترقی راولی خو کمی بابا کے نرازی زمان خلق تو داری ریکویسٹ چی پلیز تاسو حاجی صاحب مانے الزامونا لگول بند کئی نو دیرہ میرا بانی بیس تاسو اور چی دچا علاج تا ضرورت تی خز ازاد نو بالکل آسانہ سر راتلے شو اور دیر یو عزت والا زائے دے اگر دیر زیاد اور یو عزت والا انسان دے اور انشاءاللہ اللہ تعالیٰ وہ لڑی غٹ مقام بدا نے وینن اپڈیٹ لگا جی کم نے اپڈیٹ رہتا سر بہ خام خاص شیئر کوم دا جی سے مبارک جی کم نے خبر راضی لو دا سر آ خبر شیئر کوم او جس مت معلومات کی لو دا سر آ معلومات میں شیئر کوم انشاءاللہ بدا خبر ہے مر گرو نو بس امید لنم سس ویڈیو خام خاص خو خوشی او ضرور با شیئر کرے دا ہاں بڑے رمانہ ویڈیو کو انشاءاللہ گپ لگو اللہ پامہ